سلام تخاتلتي ناي همبول ميديا نلوم معنتي زبلنا يستفلالي زيناتات نابخاتكم كنبرينا شير لايك سبسكرايب مقبراي ترسعو سناي مكتتال إثيوبيا غامبيلا حدش اوان اتو ابز تاوجل اوان MSF زتبهل وجله لعلم 100 برتات زقوسلو سبات يحكمو كم زلو افليتو اب كلل غامبيلا إثيوبيا اب حدا معلتي بزتولع غونز تراي بوحدو 47 سبات كم زتقتلو تغليصو ابت معلتي تكال دكتور بزيدوب MSF لعلي 100 سبات برت زقوسلون حموماتن كم زحكمه غليصلو سبسلطان تكلل دما بسانكي እናወሰኸ ዝኸይድ ዘሎ ዘይምርግጋዕ ሓድሽ ንዘይተወሰነ ግዜ ዝጸንሕ ናይሌት እዋን እቶእቶ ከርፊው ከም ዝኣወጁ ኣፍሊጦም ኣለዉ ነበርቲ ከባቢ ኣብ ዝሃብዎ ሓበሬታ ብ24 ታሕሳስ 2025 ኣብ ፉሉይ ወረዳ ኢታንጎ ጉንቲ ታምፓም ብዝተፈጸመ መጥቃዕቲ ጥራይ ብውሕዱ 47 ሰባት ተቐቲሎም ከም ዘለውን ስሙ ክግለጽ ዘይደለየ ሓደ በዓል ሞያ ጥዕና እቲ ቁጽሪ ኣብ مباقتا حبريتا زتمسرته مخانون نتي ملو عنوت زي انصبار كم زخونن حبيرلو MSF زتبهله ب24 تحساس اب زوصو مغلطي اب غامبيلا زتولع غونص كابتي علتتي نغهو جميرو كم زحيله بمتقاس اتتكال اب حدا معالتي لعل 100 برت زقوسلو حممات كم زحكمن حبيرلو اتي غونص زقصل انت خوينو اب زمص معالتات توساخي حممات كمصو كم زخولون MSF أتنكيقولو كالم انشيتي خبابي بوغانو كم زحبرو ب24 تحساس تفصم متقعتي اب منبر ابايتي غونتي تامبام اب اوان ليتي كم تفصم بمغلاص دقانستيو حصاناتن اكال سنكولانن زركبو سلاماويان سبات غداي تمتقعتي كم زخونو غليصو الله اتمنچي وسيغو كم زغلصو ابايتي كم زتقاصلون نبرتي كم زتمزابلون غليصلو اب تمتقعت دما كاب مادو دوب زمصو ولق سبات ጉጅለታትን ተሳታስፉዎ ከም ዝነበሩ አመልክትሎ መንግስት ክልል ጋምቤላ ነቲ ዝተፈጥረ ዘይምርግጋ ሲዒቡ ብ24 ታሕሳስ ንከተማ ጋምቤላን ካልኦት ዘይርጉአት ከባቢታትን ዝጠቃለለ ዘይተወሰነ እዋን ዝጸንሕ ናይሌቲ እቶ ኣውጁ ከም ዘሎ ዝተፈላልየ ምንጭታት ካብ ተኸባቢ ይሕብሩ ትግራይ ኮሚሽን ኢትዮጵያ معقوبي تمزابلتي حصاص رديئت تقاريطو زبل كسي نصيغلو صبصابات موتن كبير حصرتن مغبن يقالحو كم زلوغن يحبر كوميشن امرار حاسقات حدغا اثيوبيا اب كلل تግራይ ዞባ ሰሜን ምዕራብ ወረዳ አስገደ ኣብ ዝርከብ ግዝያው معقوبي تمزابلتي حصاص ዝርከቡ ወገናት ሰብአው ሓገዝ ተኸልኪሎም ብዝብል ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝዘውር ዘሎ ክሲ ነጽይግወሎ እቲ ኮሚሽን ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ናይ መግቢ ሓገዝ ብሙሉኡን በዘይ ምቁራጽን ክከፋፈል ምጽንሑ ገሊጹሎ እቲ ኮሚሽን ብረቡዕ ኣብ ዘውጽኦ መግለጺ ፌደራል መንግስቲ ነቲ ኣብ ግዝያዊ معقوب ዝርከብ ተመዛበልቲ እንተላይ ነቶም ኣብ ሕጻጽ ዘለው ቀዳምነት ይቡ ክሰርሕ ከም ጸንሐ ብምሕባር ሕጽረት ረዲኤት ኣሎ ዝብሉ ጸብጻባት ጌጋ ምዃኖምን ኣብቲ معقوب ዘሎ ኩንነት ዘየንጻባርቕን እዩ ኢሉ ነጽይግወሎ ከም መግለጺ እቲ ኮሚሽን ኣብ ሕጻጽ ዝርከቡ ተመዛበልቲ عمت ملو سرع سبعة وحاجز مجوي كرخبو زانحو كوينم كاب مسكرم كسب تحساس كل التشحن إسران حموشتن زد تجبرو نعد الرديئات بزي منم مقرات ويون بزي زخوانه يكون مقرات كم استفدت سما السندات يريبل تكوميشن إزما بره الذهابة عب معقوب حتات بسنكي كبير حترة مجبن مسرتاوي أقل قلتاتن بوحدو 5 تمزابلتي كم زموتو كم اون لعليش حن شوعات تم إذن زغانو اب ازي كبير كروتات كم زركبو زغلص صبصابات دحر موصومي اب حزبي እናወሰዝ خيد زلو سكفتا سيعيو اب محبراو مراخبيتات كبابياوي مدرخاتن بسفيح كزاور زقنه از حبريتا اب تግራይ زلو سبعاوي تبصحنت اكفافالن رديئتن داغماي نخفتش غيرولو اب تكلل زقصله ممزبال حزبي حصرت صغاتات صغمات لوجيستكس نتي ناي رديئت سراح بدهو كوينو يركب كبلو استفلالي منጭታት ይሕብሩሎ ኤርትራ ካብ ቀይሕ ባሕሪ ናብ ሕርሻ ኤርትራ ከመጌራ ንሳዕሪ ባሕሪ ናብ ፈሳሲ ወርቂ ተቀይሮላ ብሳምሪና ሰሎሞን ዝተጻፈ ሚኒስትሪ ሃብቲ ባሕርን ሚኒስትሪ ሕርሻን ነቲ ከባቢ ንምሕላው ብዛዕለመ ስትራቴጂካዊ ጻዕሪ
أب لعلي كاب وزعي زاتو كيميكالا ودقعتاتن صربالعن قيدتات غيرولو ازي بوليس زي اتوم سب سرحو كيميكالات اب سنه هيوتاوي سرعات نا ايكو سيستمز ايرترا زصعبو غداي صلواتات نمنكايز تهانص خوينو اب لعلي اگدستي اكالات ماين هيوتن ناي بحري زتكور حلوايو نزي زخون نباري متكاتا نمقرب دما كلتيو منستريتات مفراين متقامن أورجانيك دعوتات نمتبع هاجراو وفري أبجيسوم هلو أب كدمي أزي من قصاص أزي أب زوبا سميناو أيه بحري كتما ودب متوع زمد بروتكال أب دور يركب أتتكال نهارت بحري بنباري مجدي أب تغمين معال استوفي خوينو كان دعلام أدمى بسنه هيوتاوي مهزوتات بلو من نبابرو نبرتي ممحياشو هذا خابتهم كان دي تواسعات إزلو تزرما يحرقو تولده استبهل من السيو يحدقو أب كل تشحن 15 أب كولج ساينسن بحرن مارين بيولوجي مستمرقة أب كل تشحن 18 مس منستري هابتي بحري تتصنبيرو دحر هذا عمد تاي نسون مسارحتون نقحف بحري ناب كبر هابتي مالت كاب سعر بحري استدالو فساسي دقعي نمقيار حسابا بقسو يحدقو مسراتي أبالن وانا أكايد سرحن تكال أبدر كوينو نمسرحن تلوان زوم هازتي بروجكتات دما يكافافل كم زلو تحبيرو الله إيرتران جبسي مس إيرتران جبوتن بزجبرتو ناي ودب سمعات أبلا أبلع الإثيوبيا زلوا سقطي تعب كم زلا تحبيرو مسحاب نايل ناقد أبز خدل زل وان كايرو استراتيجيكاوي ودبات كتم عبل مخانات تفليت له جبسي أبتن هجرات كرنا أفريقيا زغنا إيرتران جبوتن ودبات نمم عبال تسمامي على زدما كفل نايتي أبلع لتا ببحري زي توسن لاند لوكد إثيوبيا بسنكتي ننوح وان زقصر مسحاب اي نيل بمسارات تفتصم سمعات جبسي نتا استراتيجيكاوي زخونت ودب عسب اب ايرترا ودب دولار اب جيبوتي اوش مت عدن زركبا عقمن معبال كتحدثن مخانا تفليت له بتوسخ بزبيلا ناي وق مراكب زخون معرفيتات وحدات جندما بلوصات إليت وتهدرات جوجلتاتن نمسفار زخل بايتا كتفتر مخانا تحبيرو له كلتيان ودبات ابتقامت اب باب المندب دوباوي افدغناي قيح بحري يركبا مخانن زفلت كوينو مس ايرتران جيبوتن اتداوب اثيوبيا نمنقسقاس اقحت بسفيحو اب دولار كم اتمركوس يفلت جبسي اب مريتان اب لسانه مدري سينان سايناين بينينزولا لعلي كلتا كيلومتر جماجم بحري زلوا خوينو نقيح بحري مسمع كلاي بحري زراخب مترب سويز اون تقوصاصر كم اثيوبيا زا مثلا ببحري زي وسنها ويون زي داوبا هاجرات ابتقندي مسمرات مراخبي اوروبان ماكلاي مبراقن اسيان مبراق افريقان زخونه قيح بحري جزاتاو وتهدراو معرفو فود هولد ان غير خبا صلوا زلوا صنع تقاومو دغاغيما كتغلص صني حلا يبل تصحف እዚ ምስ ኤርትራ ዝተገብረ ምስጢራዊ ስምምዕ ናይ ስምምዕ ክታም ድማ ድሕረቲ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ መወዳእታ ወርሒ ጥቅምቲ ኣብ ካይሮ ኣብ ዝገበርዎ ምብጻሕ ምዃኑ እዩ ተፈሪሙ እቲ ምስ ኤርትራ ዝተገብረ ምስጢራዊ ናይ ስምምዕ ክታም ድሕረቲ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ መወዳእታ ወርሒ ጥቅምቲ ኣብ ካይሮ ኣብ ዝገበሮ ምብጻሕ ዝተፈረመ ምዃኑ ተሓቢሩ ኣሎ እቲ ካልእ ስምምዕ ድማ ብላዕለዎት ሰበስልጣን ግብፅን ጅቡትን ተሰማሚዖምን تزازيمون تباهيلو له جبسي درومس إيرتران جبوتن دلدل بوليتيكاون وتهدراون ركب زلو أخوينا نتن كاب دوباوي فليت زمزا ناي وق مراكب انتلاي متقعتي زفت سما مراكب ديسترويرز ساب مارينات كمون وتهدراتن هليكوبتراتن سكما مراكب ندادي نمملا قرب نمقرابن زحجز مسارة لمعات أبتن كل التودبات كتحنسيا أتي مس جيبوتي استقبر سمع نابدور على زبصح مربب صرغياتات نمحياشون زعلبيو ኢትዮጵያ ናይ ኣፍደገ ባሕሪ ተጠቃምነት ብሰፊሑ ኣብዶር አለ ናይ ጅቡቲያ ትምርኮስ ሓደ ካብቶም ምንጭታት እዚ ስምምዕ እዚ ኣብዘን ክልተ ሃገራት ዘሎ ወተሃደራዊ ህላወ ሕጋዊ ይገብሮ ኢሉ ድሮውን ናይ ግብፂ ናይ ውግእ መራከብ ኣብዘን ክልተ ወደባት ማለት ወደብ ዓሰብን ዶራልን ተደጋጋሚ ምብጻሕ ከም ዘካየዳ እትጸብጻብ ይሕብር ግብፅን ኢትዮጵያን ብዛዕባቲ አዲስ አበባ ኣብዛ ዓመት እዚ ዛዘመቶ ዓብ ግድብ ናይ ሃይድሮ ኤሌክትሪክ
ዘሰዓቦ ሳዕቤናትን ልዕሊ 10 ዓመት ኣብ ብርቱዕ ምሰሓብ ጸኒሐን እየን ግብፂ ንዳርጋ ኩሉ ድሌት ጽሩይ ማያ ኣብ ናይል እያ ተመርኮስ ስለዚ ነቲ ዓብ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ከም ንህላውያ ዝፈታተን ስግኣት እያ ትርእዮ እዚ ድማ ወሳኒ ዝኾነ ግደን ነቲ ዋሕዚ ማይን ከጉድሎን ኣብ እዋን ደርቂ ድማ ኢትዮጵያ ኣብቲ ዋሕዚ ማይ ገደብ ዘይብሉ ምቁፅጻር ከም ዝህልዋን ግብፂ ትማጎት ግብፅን ሱዳንን ኣዲስ ኣበባ ብዛዕባ ኣሰራርሓን ኣመሓዳድራን እቲ ግድብ ሕጋዊ ተቐያድነት ዘለዎ ስምምዕ ክትፍርም ብምሕታት ምስ ኢትዮጵያ ንዕሊ 10 ዓመታት ኣብ ዝርርብ ምጽንሐን ይሕበር ብወገን ኢትዮጵያ ድማ እቲ ግድብ ንረብሓታተን ከም ዘይጎድእን ንካይሮን ካርቱምን ንምርግጋጽ ደጋጊማ ጽዒራ እያ ብተወሳኺ እቲ ፕሮጀክት ንቁጠባ ልምዓት ዘለዎ ጥቕምን ከም ድሌታ ንምስራሕ ዘለዋ ልዑላዊ መሰላ ምዃኑን ክትሕብር ጸኒሓ እያ እዚ ካብ 2020 ክሳብ ዝሓለፈ ዓመት ዝተኻየደ ቀስ ብቐስ ዝመልእ ዘሎ ዓብ ግድብ ሳላቲ ኣብ ቆላታት ኢትዮጵያ ብዝነበረ ብርቱዕ ዝናብ ኣብ ገደማይ ናይ ኒል ብዙሕ ጽልዋ ይነበሮን ይኹን እምበር እታ ብኲናት ዝተሃስየትን ኣብ ታሕቲ እትርከብን ሱዳን ኢትዮጵያ ብዛዕባ ኣሰራርሓ እቲ ግድብ ኣብ እዋኑ ኣብ ሪል ታይም ሓበሬታ ብዘይምክፋላ ኣብ ገለ ከባቢታት እታ ሃገር ሓደገኛ ኣዕናውን ውሕጅ ከም ዘሰዓበ ከተማርር ጸኒሓላ ቅድሚ 2 ዓመት ዝተኻየደ ናይ መወዳእታ ዙር ፍሹል ዘተስዒቡ ግብፂ ምስ ጎረባብቲ ሃገራት ኢትዮጵያ ዝኾና ሶማልያን ጅቡትን ክልቲአን ኣባላት ዓረብ ሊግ ካልእ ኤርትራን ኬንያን ኪዳናታ እምነታን ክትሃንጽ ጸኒሓ እያ ብተወሳኺ ንብዙሓት ካብተን 11 ሃገራት ተፋሰስ ኒል ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ቴክኒካዊ ክእለታት ከተበርክት ጸኒሓላ ዝሓለፈ ዓመት ክልቲአን ሃገራት ናይ ምክልኻል ስምምዕ ድሕሪ ምፍርራመን ግብፂ ኣብ ሶማልያ ወተሃደራዊ ኣማኸርትን ከተቐምጥ ጀመረት ግብፂ ንሶማልያ ምስቲ ግብረ ሽበራዊ ጉጅለ ኣልሸባብ ንእትገብሮ ቃልሲ ንምትሕግጋዝን ኣጽዋር ኣንጻር ግብረ ሽበራ ዝሰርሑ ኣማኸርቲ እውን ሂባ እያ ኣብታ ሃገር ኣብ ዝካየዱ ሓድሽ ናይ ሕብረት ኣፍሪቃ ልኡኽ ምኽባር ሰላም ንምስታፍ እውን መደብ ኣለዋ ኣብ ኢትዮጵያ ኢንሳይት ኣካያዲ ኣሰናዳኢ ዝኾነ ኣብ ብሪጣንያ ዝመደበሩ ዊልያም ዴቪድሰን ብዛዕባ እቲ ግድብ ርኡይ ዝኾነት ክልተኣዊ ወይ ሰለስተኣዊ ዘተ ብዘይምህላው ሕጂ ኣብቶም ኣብ መንጎ ካይሮን ኣዲስ ኣበባን ወጥሪ ዝፈጠሩ ዘለዉ ዞባዊ ጉዳያት ዝያዳ ትኩረት ይግበር ኣሎ ይብል እቲ ወጥሪ ኣብቲ ግብፂ ኣብ ልኡኽ ናይ ሶማልያ ዘለዋ ተሳትፎን ኢትዮጵያ ዘለዋ ዞባዊ ናይ ባሕሪ ትምኒትን ኣምቢሽንስ ዘተኮረ እዩ ኢትዮጵያ ወተሃደራት ግብፂ ኣብ ሶማልያ ክትርኢ ከም ዘይትደሊ ንጹር እዩ እንተኾነ ግን እዚ እንተተፈጺሙ ግድን ኩነታት ዝቕይር ጌም ቼንጀር ኮይኑ ናብ ውግእ ከመርሕ እዩ ማለት ኣይኮነን ብሓፈሻ ኣጠማምታ እቲ ግድብ ጋህዲ ኮይኑ ኣሎ ምንጪ ወጥሪ ኮይኑ እውን ክቕጽል እዩ ክልቲአን ሃገራት እምነተን ምትሕብባርን ከማዕብላ ኣይረኣየንን እዩ ነገር ግን ናብ ወተሃደራዊ ግጭት ከኣትዋ እውን ኣይረኣየንን እዩ ክብል መልሲ ሂቡሎ ንሎማዓንቲ ዝብልናዮ ዜና ኣብዚ ወዲእና ኣለና ኣብ ናይ ላይፍ ፕሮግራም ይራኽበና ሼር ላይክ ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ርሑስ በዓል share like subscribe ምግባር ኣይትረስዑ thank you